خدمت در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان مکتبی بزرگ متانت، جسارت و وطندوستی به شمار می‌رود. سلام عرض می‌کنیم به یکی شما بینندگان عزیز تلویزیون بهارستان. این برنامه جسارت است. تصمیم گرفتیم که این نوبت در قسم حربی 45005 کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گردنی نزد حکومت جمهوری تاجیکستان آماده باشیم. ما را همراهی نمایید. خدمت در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان مکتبی بزرگی متانت و جسارت و آب و تاب بدن محسوب می‌یابد. با شرافت صاحب استقلالی کشور ارتش ملی بازه مادی و تکنیکی خود را مستحکم نموده یک واحد توانا گردیده است. در قسم حربی 45005 کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گردنی نزد حکومت جمهوری تاجیکستان ما شاهد مشغولیت عملی سربازان و افسران گردیدیم. باعث تاکید است که به قسم‌ها جدا کردن و جمع نمودن سلاح هم به طور نظریوی و هم به طور عملی به سربازان در درس‌ها فهمانیده می شود. در نوبت دیگر سربازان کوشش می کنند به فهماندهی افسر گوش دهند، زیرا در قسم‌های حربی سربازان در روند ادای خدمت مهمات ساحوی را از خود کرده همچون متخصص به وایه می رسند. طور مشاهده گردید افسر وابسته به جزئیات سلاح به سربازان معلومات داده آن را به سربازان نشان داد. اطلاع داده شد که سربازان امکانیت دارند که طی ادای خدمت حربی در درس‌های آتش نشانی اشتراک کرده آموزند، استفاده برند و همچون متخصص به وایه رسند. باعث تاکید است که تربیت حربی و تندرستی جوانان از چنین مناسبت و آموزش آغاز می‌گردد. در واقع تربیت حربی و تندرستی ماهیت و مضمون تربیت ملی را در مرحله نوی تاریخی به تنظیم درآورده، نقش و مقام آن را در تشکل شخصیت انسانی کامل معین می‌کند. آن امکانیت می‌دهد که جوانان تاجیکستان راه‌های گوناگون تربیت را برای انسانی کامل بودن انتخاب و عملی نمایند. در برابر ادای خدمت، تربیت، مناسبت شایسته داشتن و آموزش تاریخ پرغناوت ملت تاجیک و شاخه‌های دولتداری برای سربازان مهم است. افسران پرتجربه کوشش می‌کنند که سربازان هم روحاً و هم جسماً سالم باشند و با زیرکی سیاسی خویش وطن، مادر و تاجیکستان
онро ҳифз намоянд, зеро ҷомеаи имрӯз ба ҷавонони саодатманди диёр боварӣ комил дорад. ҳамин аст ки бо хушнудиву ифтихормандӣ дар саросари кишвар гуфта мешавад ки ҷавонони мамлакат нерӯи пуриқтидори давлату миллат мебошанд, бо хизмат дар сафи артиши миллӣ ба гулгулшукуфои кишвар ва сулҳу субот нақши шоиста мегузоранд. ифтихор аз он дорам ки дар сафи қувваи мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон дар Кумитаи ҳолатҳои фавқулодда ва мудофиаи гираҷаи назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон адои хизмати ҳарбӣ карда истодаам. ҳамарӯза машғулиятҳо, чорабиниҳо гузаронда мешаванд аз ҷониби командирон ва афсарони қисми ҳарбӣ. дар баробари хизмат дар қисми ҳарбӣ дар вақтҳои холигӣ ба варзиш машғул мешавем, ба хондани китоб машғул мешавем, боз ба дигар корҳову касбомӯзиҳои дигар дуредгарӣ, кандакорӣ инҳо машғул мешавем. дар раванди сабти барномаи ҷасорат тарзи омодабошии ҷангӣ нишон дода шуд. Barkes, Boggy Qatar. бонги хатар сарбозонро ҷамъ оварда ба маҳалли воқеа равона намуд. дар шароити имрӯза ҳифз кардани амнияти халқи тоҷик ва давлати тоҷикон, фазои ороми сиёсиву ҷамъиятӣ, яъне сулҳу оромӣ, суботи сиёсӣ, ваҳдати миллӣ ва сарҷамъии миллат барои давлатдории мо аҳамияти аввалиндараҷа ва сарнавиштсоз дорад. бояд гуфт ки артиш дар ҳар давру замон барои ҳар як кишвари соҳибистиқлол пояи матин, кафили бехатарӣ ва таъминкунандаи ҳаёти осоиштаи мардуми он сарзамин ба ҳисоб меравад. ҳамин аст ки артиши миллии кишвар имрӯз ба як нерӯи бузург табдил ёфта қодир аст ки дастоварду манфиатҳои давлати соҳибистиқлол ва ҳаёти осоиштаи мардумро ҳимоя ва таъмин намояд. вақти намоиш ва ё худ бонги хатарро сарбозон самаранок истифода намуда аз рӯи муқаррароти соҳа амал карданд ки ин барои сарбозону афсарон муҳим аст. маълум мегардад ки сарбозон дар қисмҳои ҳарбӣ доимо пай омӯзиш ва иҷрои амал мебошанд.
بینندگان عزیز، سربازان آماده هستند که محبتنامه خود را نسبت به وطن مادر و تاجیکستان اهدا نمایند. من سرجانت خوری ابراهیمов سعیدبек با صف قوای مسلح جمهوری تاجیکستان داخل شده عین حال خدمت حتمی حربی ادا نموده ایستادم. عین حال خدمت در سطح قوای مسلح جمهوری تاجیکستان در سطح قرار داشته ما کوشش می‌نماییم که خدمت حتمی حربی را با سر بلند و جسارت مردانگی ادا نموده به نزد پدر و مادر برگردیم. من سرجانت خور لطیف جمشید عین حال در قسم حربی 4505 کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گراجدانی نزد حکومت جمهوری تاجیکستان خدمت میکنم. عین حال طول یک سال میشود که من در اینجا خدمت کردم. خدمت این جای مردانوی است. همه شما را به خدمت وطن و مادر دعوت می‌نمایم. من سرجانت ابراهیم فبرات بعد ختم دانشگاه تکنیکی بلاروس نزد دانشگاه تکنیکی تاجیکستان در دولت بلاروس ختم نموده با جمهوری تاجیکستان برگشته با خواهش خودم خدمت یک ساله ادا کرده با سر بلند پیش پدر مادر برمیگردیم. خدمت مکتب مردانگی است. مادرم گوش کن مرو میروم با عسکری نولیوفی خانه بردار چون که بر من مادری. 2 سالی عسکری قرض است بر هر جوان از میری مادری میروم با عسکری. مادرم است انتظار روز و شب و چشم چور با دعای او شویم سوی خانه را سپر. مادرم گوش کن مرو میروم با عسکری نولیوفی خانه بردار چون که بر من مادری. بینندگان عزیز، این خانه دیداربینی سربازان است. پدر و مادران و همسران آنها، فرزندان آنها می توانند که آمده در اینجا با سرباز دیداربینی کنند و در اینجا در وقتی معین زندگانی کنند و در این بنا در این خانه تمامی شرایط مهیا کرده شده است. در قسم حربی در دایره دستور و سفارش‌های حکومت مملکت خانه دیداربینی والدان مورد استفاده قرار دارد. هر پدر و مادری که می‌خواهد از حال و احوال فرزندش باخبر شود، آمده از شرایط موجوده نیز برخوردار می‌گردد. چون این مناسبت روحیه والدان را نیز بلند نموده است و صف اختیاریان را افزون. همچنین در این مکان برای سربازان عائله‌دار اتاق مخصوص مهیا کرده شده است. هر جوان می‌تواند وابسته به مقررات پیش‌بینی شده این مکان را وسیع استفاده نماید. در این مکان که مسئولین خانه بخت مینامند، شرایط ارزنده مهیا کرده شده است. نقطه طبی برای سربازانی که بیمار میشوند خدمت میرساند. شرایط ضروری فراهم آورده شده امکانیت میدهد که سربازان در برابر طبابت به فراغت نیز مشغول شوند. حالت تازگی و اپیدمیولوژی پیوسته زیر نظر کارمندان ساحه طب قرار دارد.
гуфтанд ҷоиз аст ки имрӯз хушбахтона қисмҳои ҳарбӣ дорои имкониятҳои васеъ дар самти таъмини сарбозон бо сару либос, хӯрока, асбобу лавозимоти таълимӣ ва дигар эҳтиёҷоти соҳавӣ мебошад. бинандагони азиз, ин буд барномаи ҷасорат аз қисми ҳарбии 45005 Кумитаи ҳолатҳои фавқулодаи мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон. Хайр, то наздиктарин дидор, саломат бошед.